کانفرنس دے اختتام دے بعد شروع ہو سی تو وہ اے وے کہ میں نے کل بھی سواری توجہ انہاں جڑے بینر لگے ہیں انہاں طرف دلوائیے اے کم جڑے صرف بینر لکھنے تے پڑھنے دے نال نہیں ہو سکدے اس واسطے سب نے مل کے اے کم کر رہے ہیں تے اگر سانے نہ کیتا تے پھر اگلے سال وقت اسی تھے بیٹھ جسی ہیں تے اوہی گلہ کر سی ہیں جنہیں سانے گلہ اس سال کیتی ہیں اس واسطے منتظمین جنہیں کانفرنس انہا دے فرض ہے کہ جنہ جنہ لوگاں نے اتھے بیٹھ کے تے کوئی کمٹمنٹ کیتی ہیں کس چیز دی حامی پر ہی نے کسی کر سی ہیں تے انہوں اگے وداون ورنہ پھر اے تضیح اوقات ہی ہو سی تے اے میری درخواست ہے سوڑے سب نو کہ میں تسی اگے وداؤں کل دا دن بڑا اچھا دن گزرا ہے منو خوشی اس گل دی ہوئی ہے کہ کل سویلے گورنر صاحب نہیں آ سکے اکثر لوگ کہندے سانو خوشی ہوئی کہ گورنر آیا میں کہنا منو خوشی ہوئی ہے گورنر نہیں آیا وہ اس واسطے کہ آل پر آیا ٹیلی ویژن کیمرے بھی موجود ہیں کیمرے بھی موجود ہیں آج اخباری خبریں بھی آ گئی ہیں اگر گورنر صاحب تشریف لے آندے تو لوگ کہندے یار بس وہ خبریں آ گئی ہیں گورنر صاحب گئے آئے اس لحاظ میں خوش ہوں حالانکہ گورنر صاحب دے نہ آنے تے سانو تھوڑی بہت نا امیدی بھی ہوئی ہے کیونکہ آخر وہ ساڑے اپنے پشور دے بندے ان کو بول دیں سونے ان کو بول دیں اس نال تھوڑا تھوڑا مرچ مسالہ بھی لگا دیں اگر سونے انہوں نے بیٹھ کے کدی گپ شپ لگائی ہوئے تو انہوں نے آمد دے نال ساڑی اتھو ہو رونک بچ جاندی لیکن اس باوجود میں کیسا کہ سواڑے لوگوں کی محبت ہے پشور دے ان کو بولنے والے اس صوبے دے لوگوں کی محبت ہے جڑے باہر سی آئے سندھ سی کراچی سی انہوں کی محبت ہے کہ انہوں نے ایک چیز نو سامنے رکھے تھے آئن تے تھے آ کے ایک لاہے عمل تیار کرنے کی کوشش کی تھی رات ہی بڑا زبردست پروگرام ہے قلعہ بلاچار دے وچکار جڑے جڑے تسی اتھے موجود ہو سن تو پتہ ہو سی کسی بڑے لوگوں نے کھانا کھا دیا کچھ نے نہیں بھی کھادا کیونکہ ساڑا ایک رویہ ہو گیا کہ اسی تھے پہلے خونچا روٹی ہوں حاضری تے بہنے ہونے ہیں چار آدمی بیٹھ کے روٹی کھانے ہیں کوئی ادھا گھنٹہ لگ جاتا ہے وچکار کوئی آواز بھی کر دے لالے ہاتھ لانا لیکن ہاتھ مت نہیں لانے ہیں اسی اپنا مزے نہ روٹی کھانے ہیں ہوں وہ بفے ہو گیا ساڑے واسطے وہ کھوتا روٹی ہوں جنہوں کہیں اسے وچکار سارے دوڑ دن کھانے واسطے ذرا مصیبت پی جاتی ہے اس کے باوجود اللہ کا شکر آیا کہ رات سب نے انجوائے کیا بڑا اچھا سی تو منو اس لحاظ بھی خوشی ہوئی ہے کہ سانے اس پروگرام کے وچکار جو راتی پروگرام ہوا اس جڑے گانے وجانے دے کسے سانے رکھے آئے پہلے رکھے سانے کوئی کلچرل شو بھی رکھایا وہ ہور شاواں رکھیاں اے زلزلہ گان دی وجہ دے نال سانے او ہٹا دیتا ہے تے بڑی سمپل سادہ آئی تے بڑی خوشی ہوئی ہے راتی کہ جناب ساڑے سلیم نسیم اشرف صاحب دے پرا سلیم اشرف جڑے کہ اتنے اسٹیشن کمانڈر ہیں وہ راتی تشریف لے آئے قلعہ بالا سار تے انہوں نے بہت ہی خوبصورت تقریر کی تھی اپنے ڈاکٹر لائی بخش صاحب جڑے انگلینڈ سے تشریف لے آئے انہوں نے عوان صاحب انہوں نے بڑی خوبصورت تقریر کی تھی رات ہی بڑا اچھا پروگرام ہوا قلعہ بالا چار دے وچکار تے خدا کرے کہ اج بھی جڑا پروگرام شام ہوندا پیا ہے وہ بھی اسی نوعیت ہو سی تو اسی طرح کامیاب ہو سی ہاں گورکھٹری دے وچکار اے نہ ہوئے کہ قلعہ بالا چار پہنچو اتنے دروازے بند ہو سکنے اگر گئے تو کل میں نے صرف ایک گل کی تھی اپنے استقبالیہ خطبے دے وچکار
ਜਿਹੜੀ ਹੋ ਸਕਦਾ ਕਿ ਸੋਨੇ ਸਭ ਨੇ ਸੁਣੀ ਹੋਸੀ ਲੇਕਿਨ ਮੈਂ ਉਹ ਦੁਬਾਰਾ ਰਿਪੀਟ ਕਰਨਾ ਵਾਂ ਦੁਬਾਰਾ ਮੈਂ ਕਹਿਣਾ ਵਾਂ ਅਤੇ ਅਗਰ ਤੁਸੀਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਸੁਣੀ ਹੈ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀ ਮਾਜ਼ਰਤ ਹੈ ਲੇਕਿਨ ਮੈਂ ਆਪਣੇ ਵਜ਼ੀਰ ਸਾਹਿਬ ਵਾਸਤੇ ਉਹ ਗੱਲ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ ਉਸਦਾ ਪਸੇ ਮੰਜ਼ਰ ਇਹ ਵੇ ਕਿ ਅਗਰ ਸਾਰੇ ਅਸੀਂ ਹੱਥ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨਾਲ ਨਾ ਲਗਾਈਏ ਹੱਥ ਨਾ ਬੰਨ੍ਹੀਏ ਤਾਂ ਇਹ ਸਿਲਸਿਲਾ ਅੱਗੇ ਨਾ ਚੱਲ ਸੀ ਤਾਂ ਮੈਨੇ ਮਿਸਾਲ ਦਿੱਤੀ ਹੈ ਹਾਜੀ ਅਲੀਮ ਦੀ ਕਿ ਇਹ ਜਿਹੜੇ ਪੰਜ ਛੇ ਅੱਠ ਦਸ ਆਦਮੀ ਸਾਡੇ ਪਿਸ਼ੋਰ ਦੇ ਵਿਚਕਾਰ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਜਨੂਨ ਤਾਰੀ ਹੈ ਇਹ ਜਿਹੜੀ ਨੀਂ ਮੁਰਦਾ ਹਿੰਕੋ ਜ਼ੁਬਾਨ ਇਸਦੇ ਵਿਚਕਾਰ ਨਵੀਂ ਰੂਪ ਫੋਂਕਦੇ ਪਏ ਕਦੀ ਕਦੀ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਕਿ ਚਲੇ ਹੋਏ ਹੋ ਯਾਰ ਸੋੜਾ ਹੋਰ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਗਾ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿਚਕਾਰ ਕਿ ਤੁਸੀਂ ਇਸੀ ਦੇ ਪਿੱਛੇ ਲੱਗੇ ਹੋਏ ਹੋ ਲੇਕਿਨ ਇਹ ਲੱਗੇ ਹੋਏ ਤਾਂ ਸਾਨੂੰ ਬੜੀ ਖੁਸ਼ਕਿਸਮਤੀ ਹੈ ਸਾਡੀ ਕਿ ਅੱਜ ਅਸੀਂ ਦੇਖਣਾ ਪਏ ਹਾਂ ਕਿ ਉਹ ਉਸਦੇ ਕੀ ਨਤਾਇਜ ਬਰਾਮਦ ਹੁੰਦੇ ਪਏ ਤਾਂ ਇੱਕ ਆਦਮੀ ਆਇਆ ਕਿਸੇ ਹਾਲਤ ਵਿਚਕਾਰ ਬੜਾ ਮਸ਼ਰੋਟ ਹੈ ਇਸੀ ਕਿਸਮ ਦਾ ਲੋਕਾਂ ਨੇ ਕਿ ਯਾਰ ਅਸੀਂ ਮਸ਼ਰੋਟ ਅਸੀਂ ਤੰਗ ਆਏ ਹਾਂ ਇਹਨੂੰ ਕੋਈ ਅਸੀਂ ਮਜ਼ਾ ਚਖਾਣੇ ਹਾਂ ਕਿਧਰੇ ਮਹਿਤ ਹੋ ਗਈ ਮਾਲੇ 'ਚ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿ ਯਾਰ ਇਹ ਤ੍ਰੈ ਬੰਦੇ ਜਿਹੜੇ ਹਨ ਇਹ ਤਾਂ ਪਾਵਾ ਬਦਲਾਉਣ ਕੰਧਾ ਬਦਲਾਉਣ ਇਹ ਚੌਥੇ ਨੂੰ ਨਾ ਬਦਲਾਉਣਾ ਛੋੜ ਕੇ ਇਹਨੂੰ ਅਸੀਂ ਜ਼ਰਾ ਠੀਕ ਕਰ ਦਈਏ ਤਾਂ ਜਨਾਜ਼ਾ ਨਿਕਲਦਾ ਜਨਾਬ ਮੈਂ ਤੁਸੀਂ ਕਿ ਮੀਨਾ ਬਾਜ਼ਾਰ ਦਵਾਂ ਉੱਥੋਂ ਨਿਕਲਦਾ ਟੱਕੀ ਉੱਥੇ ਮੁੰਡੀ ਬੇਰੀ ਵੱਲ ਚੜ੍ਹਦਾ ਵੱਧ ਜਾਂਦਾ ਉੱਧਰ ਆਪਣੇ ਯਕਤੂਤ ਵਾਲੇ ਯਕਤੂਤ ਨਿਕਲ ਕੇ ਨਹਿਰ ਦੇ ਗਾੜੇ ਗਾੜੇ ਕਬਰਿਸਤਾਨ ਕਬਰਿਸਤਾਨ ਨੂੰ ਬੜਾ ਦੂਰ ਹੈ ਅਤੇ ਹਾਜੀ ਅਲੀਮ ਥੱਕ ਗਿਆ ਅਤੇ ਉਹਨੂੰ ਕੰਧਾ ਨਹੀਂ ਬਦਲਵਾਉਂਦੇ ਪਏ ਥੱਕ ਗਿਆ ਅਤੇ ਆਖਰ ਕਹਿੰਦਾ ਕਿ ਰੱਖ ਦਿਓ ਇਸ ਨੂੰ ਤਲੇ ਉਹਨਾਂ ਨੇ ਰੱਖ ਦਿੱਤਾ ਜਨਾਜ਼ਾ ਕਹਿੰਦਾ ਜੀ ਇਹਨੂੰ ਮਨੇ ਮਾਰਾਇਆ ਕਿ ਇਹਦਾ ਸਾਰਾ ਬੋਝ ਮੇਰੇ ਸਿਰ 'ਤੇ ਪਾਇਆ ਨੇ ਮੈਂ ਕੱਲ੍ਹ ਵੀ ਇਹ ਗੱਲ ਕੀਤੀ ਅੱਜ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿਣਾ ਵਾਂ ਕਿ ਇਹ ਸਾਰਾ ਬੋਝ ਕੁਛ ਲੋਕਾਂ ਦੇ ਸਿਰ 'ਤੇ ਨਾ ਪਾਓ ਇਹ ਤੁਹਾਡੇ ਸਭ ਦਾ ਫਰਜ਼ ਹੈ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਆਏ ਹੋ ਅਤੇ ਇਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਅੱਗੇ ਲਗਾਓ ਮੈਨੂੰ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਹੈ ਕਿ ਮੈਨੂੰ ਕਿਹਾ ਗਿਆ ਕਿ ਮੈਂ ਡਾਕਟਰ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਸਾਹਿਬ ਦੀ ਤਾਰਫ ਕਰਵਾਵਾਂ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਸਾਹਿਬ ਦਾ ਤਾਰਫ ਕਰਵਾਉਣਾ ਬੜਾ ਮੁਸ਼ਕਲ ਕੰਮ ਹੈ ਇਹ ਨਸੀਮ ਇਹ ਨਾ ਹੋਏ ਨਾ ਕਿ ਮੈਂ ਗਲਤ ਕਾਗਜ਼ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਲਵਾਂ ਹਾਂਜੀ ਇਹਨਾਂ ਜੀ ਹਮਾਗੀਰ ਸ਼ਖਸੀਅਤ ਦਾ ਤਾਰਫ ਇੱਕ ਦੋ ਮਿੰਟਾਂ ਦੇ ਵਿਚਕਾਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਇਸ ਵਾਸਤੇ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨੀ ਪੈਂਦੀ ਹੈ ਕੱਲ੍ਹ ਵੀ ਮੈਨੇ ਆਪਣੇ ਰਿਮਾਰਕਸ ਜਿਹੜੇ ਮੈਨੇ ਦਿੱਤੇ ਨੇ ਉਸ 'ਚ ਮੈਨੇ ਆਪਣੀ ਕਮਾਈ ਗਈ ਅਤੇ ਕੁਛ ਸਾਨੇ ਆਪਣੇ ਹਿੰਕੋ ਬੋਲਣ ਵਾਲੇ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਤੋਤਾ ਚਸ਼ਮੇ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕੀਤਾ ਹੈ ਕੱਲ੍ਹ ਮੈਨੇ ਅਤੇ ਜ਼ਰੂਰੀ ਇਹ ਸਮਝਦਾ ਵਾਂ ਕਿ ਸੋਨੂੰ ਮੈਂ ਇੰਪ੍ਰੈਸ਼ਨ ਨਾ ਦੇਵਾਂ ਕਿ ਸਿਰਫ ਇੱਥੇ ਪਿੱਛੋਂ ਹਿੰਕੋ ਦੇ ਲੋਕ ਜਿਹੜੇ ਨੇ ਸਿਰਫ ਤੋਤਾ ਚਿਸ਼ਮ ਹੀ ਹਨ ਉਹਨਾਂ 'ਚ ਕੋਈ ਹੋਰ ਲੋਕ ਨਹੀਂ ਗਏ ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਜ਼ਿਕਰ ਜ਼ਰੂਰੀ ਸਮਝਦਾ ਕਿ ਮੈਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਵੀ ਕਰਾਂ ਜਿਹੜੇ ਸ਼ਹਿਰ ਸ਼ਹਿਰ ਗਿਰਾਂ ਗਿਰਾਂ ਕਰੀਆ ਕਰੀਆ ਮੁਲਕ ਮੁਲਕ ਫਿਰਦੇ ਨੇ ਦਰ ਪਦਰ ਹੁੰਦੇ ਨੇ ਲੇਕਿਨ ਹਿੰਕੋ ਜ਼ੁਬਾਨ ਅਤੇ ਹਿੰਕੋ ਤਹਜ਼ੀਬ ਅਤੇ ਤਮੱਦਨ ਨੂੰ ਆਪਣੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾਈ ਰੱਖਦੇ ਨੇ ਚਾਹੇ ਜਿੱਥੇ ਵੀ ਹੋਵਣ ਦੁਨੀਆ ਦੇ ਵਿਚਕਾਰ ਅਤੇ ਸਾਡਾ ਮਹਿਮਾਨ ਖਸੂਸੀ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ 'ਚੋਂ ਇੱਕ ਆਦਮੀ ਹੈ ਜਿਸ ਨੇ ਆਪਣੀ ਜ਼ਬਾਨ ਅਤੇ ਜ਼ਬਾਨ 'ਤੇ ਮਬਨੀ ਆਪਣਾ ਕਲਚਰ ਤਮੱਦਨ ਉਹਨੂੰ ਕਦੇ ਨਹੀਂ ਛੋੜਾ ਡਾਕਟਰ ਸਾਹਿਬ ਦੇ ਨਾਲ ਮੇਰੀ ਵਾਕਫੀਅਤ 1970 'ਚ ਹੋਈ ਹੈ ਜਦੋਂ ਮੈਂ ਆਪਣਾ ਕੰਮ ਮੁਕਾ ਕੇ ਅਮਰੀਕਾ 'ਚ ਵਾਪਸ ਆਇਆ ਸਾਂ ਪਿਸ਼ੋਰ ਦੇ ਵਿਚਕਾਰ ਦੋ ਜੋੜੇ ਬੂਟਾਂ ਦੇ ਨਵੇਂ ਲੈ ਕੇ ਆਏ ਹਾਂ 3 ਮਹੀਨੇ ਵਿਚਕਾਰ ਉਹਨਾਂ ਦੇ ਥੱਲੇ ਕੱਸ ਗਏ ਚੱਕਰ ਮਾਰ ਮਾਰ ਕੇ ਅਦਾਲਤ ਦਫ਼ਤਰਾਂ ਦੇ ਅਤੇ ਉਹਨਾਂ ਦਿਨਾਂ 'ਚ ਮੇਰੀ ਮੁਲਾਕਾਤ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਨਾਲ ਹੋਈ ਉਹਨਾਂ ਦਿਨਾਂ 'ਚ ਮੈਡੀਕਲ ਕਾਲਜ ਦੇ ਆਖਰੀ ਸਾਲ 'ਚ ਆਏ ਅਤੇ ਮੈਨੂੰ ਫਿਰ ਜਾਬ ਮਿਲ ਗਈ ਅਤੇ ਉੱਥੇ ਫਿਰ ਮੈਨੂੰ ਇੱਕ ਸਾਦਤ ਹਾਸਿਲ ਹੋਈ ਕਿ ਮੈਂ ਇੱਕ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦਾ ਉਸਤਾਦ ਵੀ ਆਇਆ ਫਿਰ ਉਸਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਵਾਪਸ ਚਲਾ ਗਿਆ ਇਹ ਵੀ ਆਏ ਟ੍ਰੇਨਿੰਗ ਹਾਸਿਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਅਤੇ ਉੱਥੇ ਸਾਨੇ ਦੋਨੋਂ ਨੇ ਮਿਲ ਕੇ ਅਤੇ ਖੈਬਰ ਮੈਡੀਕਲ ਕਾਲਜ ਦੇ ਪੁਰਾਣੇ ਤੁਲਬਾ ਅਤੇ ਤੁਲਬਾਤ ਦੇ ਜਿਹੜੀ ਅੰਜਮਨ ਹੈ ਉਹ ਸਾਨੇ ਬਣਾਈ ਉਸਦੀ ਮੈਂ ਵੀ ਸਦਰ ਹੀ ਹਾਂ ਇਹ ਵੀ ਸਦਰ ਹੈ ਖੈਬਰ ਮੈਡੀਕਲ ਕਾਲਜ ਦੀ ਕੋਈ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੈ ਸਾਨੇ ਉਸ ਐਸੋਸੀਏਸ਼ਨ ਦੇ ਜ਼ਰੀਏ ਉਸਦੇ ਬਾਅਦ ਪਾਕਿਸਤਾਨੀ ਡਾਕਟਰਾਂ ਨੇ ਅਮਰੀਕਾ ਅਤੇ ਕੈਨੇਡਾ ਦੇ ਵਿਚਕਾਰ ਮਿਲ ਕੇ ਇੱਕ ਅੰਜਮਨ ਬਣਾਈ ਹੈ ਜਿਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਆਪਣਾ ਐਸੋਸੀਏਸ਼ਨ ਆਫ ਪਾਕਿਸਤਾਨੀ ਫਿਜ਼ੀਸ਼ੀਅਨਸ ਆਫ ਨੌਰਥ ਅਮੈਰੀਕਾ ਅਤੇ ਮੈਨੂੰ ਇੱਕ ਸਾਦਤ ਹਾਸਿਲ ਹੈ ਕਿ ਮੈਂ ਉਹਦਾ ਸਦਰ ਹੀ ਹਾਂ ਅਤੇ ਫਿਰ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਸਾਹਿਬ ਵੀ ਉਸ ਉਸਦੇ ਅੰਜਮਨ ਦੇ ਸਦਰ ਰਹੇ ਅਮਰੀਕਾ ਦੇ ਵਿਚਕਾਰ ਇਸ ਸ਼ਖਸ ਨੂੰ ਮੈਨੇ ਦੇਖਿਆ ਇਹ ਆਰਾਮ 'ਤੇ ਨਹੀਂ ਬਹਿ ਸਕਦਾ ਨਸੀਮ ਅਸ਼ਰਫ ਕਦੀ ਆਰਾਮ 'ਤੇ ਨਹੀਂ ਬਹਿ ਸਕਦੇ ਇਹਨੇ ਹਮੇਸ਼ਾ ਕੁਛ ਨਾ ਕੁਛ ਕੰਮ ਕਰਦੇ ਰਹਿਣਾ ਉਹ ਆ ਬੈਲ ਮੁਝੇ ਮਾਰ ਵਾਲੀ ਹਿਸਾਬ ਹੈ ਕਿ ਬਈ ਤੂੰ ਚੰਗਾ ਭਲਾ ਡਾਕਟਰ ਅੱਛੀ ਪ੍ਰੈਕਟਿਸ ਪਰ ਆਰਾਮ 'ਤੇ ਬਹਿ ਨਾ ਨਹੀਂ ਜੇ ਦਿਲ ਦੇ ਵਿਚਕਾਰ ਉਹੀ ਪਾਕਿਸਤਾਨ ਅਤੇ ਉਹੀ ਪਿਸ਼ੋਰ ਜਿਹੜਾ ਅਰਖਤ ਆਬਾਦ ਹੈ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੋ 3 ਮਿਸਾਲਾਂ ਦੇਣਾ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਸੀ ਕਿ ਇਸ ਬੰਦੇ ਨੇ ਕੀ ਕੁਛ ਕੀਤਾ
قائد اعظم دی زندگی تے ایک فلم بندی پئی جنہاں نے فلم بنانے دی کوشش کیتی ہے او تھوڑی دور جا کے ٹھس ہو گئے فلم نامکمل پئی ہوئی ہے پیسے نہیں گے اس شخص نے اپنے دوستاں نو ادھر ادھر منت سماجت کر کے گروپ پیدا کیتا ہے انہوں نے مجبور کیتا اس انہوں نے مجبور کیتا اس کہ بھائی تسی اس فلم نو بنانے واسطے کچھ مدد کرو سب سے پہلے یہ بندہ آپ اتھے آیا اتھے کوئی $2 million اس شخص نے اسی طرح جمع کر کے فلم مکوائی او فلم بن گئی اے تے جی آدمی کہ کدی اے بھی دوست نہیں کہندا کہ بھائی تو پیسے دیسے کہ نہ دیسے کہ نام تو میں تیرا لکھ ہویا ہے تے اتنا پیسے بھی تیرے نام تو میں نے لکھے ہوئے ہیں ہن تو دینے کہ نہیں دینے تیری گل لیکن تیرا نام لکھ ہویا ہے تے اجے دوست جڑے ہیں او اجے کم کروا سکدے ہیں پاکستان امریکہ دے وچکار انہاں نے ایک اور بڑا اہم کم سر کارنامہ سر انجام دیتے او اے کہ پاکستان دی لابی کرنے واسطے امریکہ دے جڑے قانون ساز ہیں جڑے سینیٹرز ہیں کانگریس مین ہیں جڑی انہاں دی امریکن کانگریس ہے اس دے وچکار کوئی اپروچ کیتی جاوے انہاں نے اپنی دوستیاں بڑھائیاں امریکن سینیٹرز دے نال کانگریس مین دے نال تے اس حوالے دے نال اے ہمیشہ پاکستان دی وکالت کردے رہن امریکہ دے جڑے ہیں سیاستدان انہاں دے سامنے بڑا بڑا کارنامہ آیا بلکہ صدر مملکت نے خود کیا ہے کہ کلنٹن جدو آئے آئے تھے 6 گھنٹے ویسے آئے زیادہ نہیں آئے 6 گھنٹے سے انہیں صفا کیا ہے کہ انہوں لیانے والا نسیم اشرف ہے تے بلکہ دوسرے دن جنگ دے وچکار ایک کارٹون بھی چھپایا دیکھتے پئے کہ جمع غفیر ہے تے ایک کار دے ہوتے انہوں نے بالکل یلغار کی دی ہوئی ہے تے وہ سب دے آدھے وچکار ویزری درخواستن تے وہ کار تے نام لکھو ہے نسیم اشرف کہ لوگ جانے پہن کے یار ہے تو اس بل کلنٹن دا یار ہے تے سانو ویزے بھی دلوا دے سی ڈاکٹر صاحب ایک تنظیم ساز شخصیت انہوں نے بہت کچھ کم کیتا ہے لیکن سب سے بڑا کارنامہ میرے خیال دے وچکار اے آیا کہ جدو اے اپنا دے صدر ہے انہوں دے ذہن خیال آیا کہ اسی کس طرح پاکستان دی خدمت کر سکنے ہیں چونکہ انہوں دا تعلق طب دے شعبے نال آیا تے انہوں نے کیا ہے کہ پاکستان دے وچکار دیہات دے وچکار شہراں وچ نہیں دیہات دے وچکار کس طرح اسی بچیاں نوں اے جڑا آبائی مرزن انہاں سے بچانے واسطے انہاں دی تعلیم واسطے انہاں دی صحت واسطے کچھ کیتا جاوے تے انہاں نے ایک پروگرام انہاں دے ذہن وچ آیا اپنا صحت ایسوسیشن آف پاکستانی فزیشن آف نارتھ امریکہ صحت پروگرام سی وہ اس لطیفہ بھی ہوا ہے کہ کسی نے منع کیا ہے کہ یہ تو اپنی صحت ہو سکتی ہے میں نے کہی اسی پشور دے آدمی ہاں ساڈے سی مذکر مونس غلط ہو جاتا ہے تو سا نے اپنا صحت اس کا نام رکھ چھوڑا ہے تو وہ پروگرام جنہوں نے بڑھایا ہے یہ اپنا صحت دا کئی گراں پاکستان دے وچکار صوبہ سرحد بھی پنجاب بھی تے سندھ بھی شاید وہ کوئی گراں ہے اتھے انہوں نے یہ پروگرام شروع کیتا ہے بڑے چھوٹے پیمانے تھے تے 3-4 سالوں دے وچکار پتہ لگا ہے کہ انہوں دے آزاد و شمار جڑے نکل کے آئے جڑے نتائج نکل کے آئے انہوں نے پتہ لگا ہے کہ دنیا دے وچکار جڑے اچھے لوگ ہیں اچھے جڑے ممالک ہیں انہوں سے بہتر ہے تو پھر انہوں نے وہی پروگرام ایک بڑے پیمانے تے لایا کہ صدر مملکت نے پیش کیتا ہے انہوں نے کہا کہ بس ٹھیک ہے تو منو ایک فیزیبلٹی اسٹڈی بڑھا کے دے اے بندہ سب کچھ چھوڑ کے امریکہ دے وچکار پنجاب ہاؤس دے وچکار ایک کمرے دے وچکار آ کے 1.5 سال پی آ رہی ہے تو انہیں ایک فیزیبلٹی اسٹڈی بڑھائیے تو وہ فیزیبلٹی اسٹڈی بڑھائی پیش کی تھی تو پھر کیا کہ ہوں تو اس نو اگے بھی لے جا تو پھر نیشنل کمیشن آف ہیومن ڈیولپمنٹ دا قیام عمل چ آیا تو ڈاکٹر صاحب اس دے چیئرمین اس وقت بہت گلان جڑیاں میں انہوں دے بارے کہہ سکنا وا کر سکنا وا میرے تو چھوٹے پران منو انہوں نے بڑی محبت دیتی ہے لیکن میں کہنا کہ پاکستان واسطے بالخصوص تو پشاور واسطے بالعموم انہوں کی خدمات جڑیاں وہ ہمیشہ زندہ رہ سکتی ڈاکٹر نسیم اشرف